نرمي جو دعا بول غير نرمي بسم الله خداي سي ناو سي مكر الله تعالى اس پر توکل گناونش بشن نیکی کرن کوهن طاقت چن مگر کوهن مات سے یہ نی غیر نرمی نس پول انس یوان وان نا فرشتے مس وان ہودیتا چاہی ماتھا چاہی وقفی تچانے کامنا کفایت کر وموقی تقاوق بشا ساو ان کا مان کیا چیز ہے چاہی بات ہاں ہاں چاہی کامن گئی کفایت ہاں ساو بشا اب داو شریف اس میں مزید اور رسی زاں ہر انسان اس چھنا شیطان اس ڈال نہ کھو فرشتہ تو چھ ہدایت کھو دوتے شیطان یہ شاسن کوشش مز شیطان کو سمجھ بھائی ڈال أمشي بياخ مانن بياخ شيطان دم شو كاي بالا كبير راجين موين كذا بودر سيميس نهرس قال هودية وكوفية ووقية يمس وقتها يهام كفاية تاس كارن تو بچام تا دير موين نا چلیني چا يمس بي هاي بس كاس ذرا غور كري لبزن كري غور ذرا غور كري يل انسان غيري دراو كاي موجب نيران غير كونغوس نياري كا نيار بوت تم شمشن آسن يا كونغوس سوری نیرون اینے دارس ینس فرشت دیپن کفی تا چانی کانی گئی کفایت نیرون اینے داشن تنش اللہ اکبر اینے یہ تصورت نیر سمجھن چھو چانی کانی گئی کفایت نیر چاہی کام پانے پور کر ہاں چاہوک بچام چاکول خدا اس پر بول سونشن چا کینسر مجھے کنے چیر ہاں اور ووقیتا چاہوک بچام تیر یہ اترپ دعا مانگنک سوار بی طرف کوئی یہ بھی مقصد خاطر فکر آسن انسان سوار ہاں سکون کیا ہے گس ایمس پور اگر اصول پر خدا اس پر بھروس کری تھی دعا انسان نہاں تا گھر میں اپنی بیس بنو یو آگت انشاءاللہ کیا بسم اللہ توکلتو علی اللہ ولا حول ولا قوة بعد اگر وہاں تکر جو سیاد اللہم انی اعوذ بکا من ان اضل يا أن أظلتي على الرواية مشهور من أن أظل أو أظل أو أزل أي جيش بنا وضاد باتشن زيا أن أظل أو أظل أو أزل أو أزل أو أظلم أو أظلم أو أجهل أو يجهل عنه يم دعاني دعاني برام ومن شريكي أنصار